آل عمران، محمد سلیمان خان سیال، جمن شاہ، انہاں دے بعد ذاکر آل عمران، ملک عقاب حیدر پہوڑ صاحب۔ جتنے معزز ذاکرین عظام منبر تے موجود ہن، مطمئن ہو کے ٻہون، اپݨے اپݨے ٹائم دے مطابق خطاب کریسن۔ صلوات بآواز بلند آل نبی عزت، اللہم صل علی محمد۔ مجلس عزاداری قبولیت واسطے بلند صلوات، اللہم۔ میرے مالک، شہنشاہ امام زمانہ علیہ السلام دی جلد آمد و سلامتی واسطے اچی آواز نال صلوات پڑھو، اللہم صل علی۔ کوئی لمبی مجلس نہیں، مقصد عبادت، ڈیوٹی ہے، سادات توں دعا حاصل کرݨی ہے۔ شام دی کوئی ڳلی ایہو جہی نائی جتھاں محمد دی پاک دھی نہ ڳئی ہووے۔ قبلہ شاہ جی، کہیں ویلے کہیں ڳلی، کہیں ویلے کہیں بازار، کہیں ویلے کہیں چوک، تے سوال ہکو کیتس، مسلمانو، میں محمد دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، ایں چوک تے چادر ݙیو، اڳلے تے ولا ݙیساں۔ آہدی ہے، صدیقہ ماں دی صدیقہ دھی ہاں، میݙی ماں دا جنازہ ادھی رات کوں چوائی۔ شام تک منگیاں نے قبلہ مول صاحب، استاد محمد بخش، مسلماناں نہیں ݙتیاں۔ شام توں پہلے ہک محلہ ہے عیسائیاں دا، ایں جملے تے مکیندا پیاں، عبادت ہو ڳئی۔ ہک عیسائی ہے، ہاں نال ڳنڈھ لائی ودے، چلدا ہویا سجاد دے کول ہے، آہدے، قیدی، میݙا سلام ہووے۔ امام کوں واجب ہئی جواب ݙیوݨا، امام جواب ݙتے، سید آہدے، تھک نہ پیا ہوویں تاں ہک دفعہ سلام وت ولینے۔ میں بسم اللہ آکھاں، میں بسم اللہ آکھاں، زندگی ہووے۔ آہدے، تھک نہ پیا ہوویں تاں ہک دفعہ سلام وت ولینے۔ عیسائی پٹ کے آہدے، ہیں قیدی، سلام واسطے سکدا ودیں؟ سید آہدے، نہیں، میݙے تے ملائکہ سلام بھیجیندن، میݙے تے اللہ سلام بھیجیندے۔ تے تیکوں ایں واسطے آکھم، جݙاں دا میݙا بابا مظلوم زین توں لتھے، سید آہدے، ݙاہویں دے ݙینہہ توں گھن کے شام دی ایں ڳلی تک پہلا بندہ توں ہیں جیں ایݙی عزت نال میݙا سلام کیتے۔ زندگی ہووے، بسم اللہ آکھاں، جوانی نصیب ہووے۔ سلام ولیندا مک ڳئی مجلس نو یا ست دفعہ۔ استاد جی، میرے امام سلام دا جواب ݙتے، عیسائی سلام ولے۔ نویں دفعہ عیسائی ہتھ ودھائن، ہتھ خالی نہ ہن، ہتھاں دے اتے ڳنڈھ ہئی۔ آہدے، قیدی، اپݨی امانت سنبھال۔ بھائی جان، امام ڄاݨدا ہئی، لیکن پچھیا ایں واسطے جو ڳل ساݙے تک پہنچے۔ سید آہدے، میں ݙتیاں تاں کوئی نہ ہن۔ میں بسم اللہ آکھاں۔ عیسائی منہ تے پٹے۔ آہدے، تساں نہیں ݙتیاں، پچھلی رات میں خواب ݙٹھے، میرے عیسیٰ نبی دا تاج لتھا ہویا، زلفاں کھلیاں ہوئیاں ہن۔ میݙا مونڈھا لا کے آہدے، توں ستا پیئیں، محمد دی دھی دیاں دھیاں چادراں ودیاں منگدیاں۔ زندگی ہووے، سلامت ہووو۔ آہدے، آپوں نہ گھن آیا، میں اپݨے نبی دا حکم من کے گھن آیا۔ امام آہدے، تیݙا ہی ممنون ہاں، تیݙے نبی دا ہی ممنون ہاں۔ ماتمیو، مک ڳئی میری مجلس، میرے امام ڳنڈھ کھولی، وچوں چادراں چائیاں، چا کے معاملہ تک پہنچائیاں۔ اڄاں آخری بی بی چادر ناہی پاتی، اللہ ایندی نسل تباہ کرے، کمینہ سجاد دے پاسے نال آئے۔ آہدے، سجاد، توں لہینیں یا میں لہاواں؟ امام آہدے، کمینہ، محمد دی دھی نی، چوک تے پاوݨ ݙے۔ اڳلے چوک تے میں سجاد گھنا ݙیساں۔ ماتمیو، ڳل پئی ہوندی ہئی جیویں حسین دی تسی دھی پھپھی دی جھولی اچ ٻیٹھی ہئی۔ چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدی ہے، پھپھی توں ݙے نہ ݙے، میں لہا ݙیندی ہاں۔ آہدی، او ݙیکھ میݙا ہکو سجاد بچ۔